السلام علیکم ویورز گدان براوی ٹی تمام یورک بنو کا سنگتاتی اسلام شاکرنا سلام مرے ویورز نن داٹے متا موجودن گورنمنٹ ہائی اسکول کٹانہ ٹی نن تو نوار موجود تو لوکے استاد عظمت ندیم صاحب ارا کے براوی ادب ناسے باز بلو حیثیت سے بلو باز کسے اور براوی ادب کے باز بلو محنت قربانی تی سنے اور اندہ قربانی تی تیرے سا تینا ایرا کتاب جوڑ کرنے تو اندہ کتاب آتا سلسلہ ٹونا قربانی تا سلسلہ ننا اس خواہش کے اینو نن بارے نو تو ملاقات اس کے انہوں نہ حالو لیکن تو نن تو موجود ہے استاد عظمت ندیم نن عظمت ندیم نن عارفین خواہن کے او دا شو کے ارا وقتاً شروع کرے اور اخص ہو دے دا شو کٹی تکلیف مس اخص و محنت کرے اراد اس کا محنت کرنے محنت کا تو خیر نرانو مامونا تخو کو کتابات شکل ہٹی تو کلا مسنا عظمت صاحبان عارفین السلام علیکم عظمت ندیم صاحب نیدا پا کہ نیدا شو کے ارا وقتاً شروع کرے نس اور 8 سال نے مسنے ڈاکٹر صاحب کلا مسلمہ مہربانی کی نمبر سورے ننے یاد کرے رے ننا دا کتابک تقریباً 1990 دان کنا دا شوق شروع اسکہ یہ اشت جماعت تعلیم اٹی اسٹا تو ہمو کا دا شوق آنا شروع اسو ماشاءاللہ 1990 نے شروع کرنا سوٹے من یشتٹی خوانی گٹی مسنوس بال بلو وقت سے تو داڑ وقت ٹی نباز بلو محنت اس کہنو سے اللہ پاک نے کامیابی تے سنے مزید بھی ننا دعا کو اللہ پاک نے کامیابی تے کنا خیال پاک نا دوٹی نا دا سٹے متا کتابہ کو انے نا بینو کا سنگتاک عظمت جان نا ایرا کتاب دا ٹیم اس کا چاپ مسنو اولی کو کتاب نا تے پیننتے سر اولی کو پرلو پرک ماشاءاللہ اولی کو کتاب نا تے پینے پھلو پیر رک اور ایرٹی میں کوئی کتاب نانو پیننتے عظمت جان صاحب سر جی دانا پین یوٹیوبی ماشاءاللہ اولی کو کتاب تے پلو پر رے کے اور ایرٹی کو کتاب تا یوٹیوب بازنینو پن سے عظمت جان تو بھی تو اوارے تو ننا اس پائے کہ کلا مسنا نوڑان اسے شہرس بھی نہیں گڑا سے عظمت جان نی کرے ننا اس خوائے کہ یقین کنا بھی ارزاک بھی اندہ انتظار ٹی مرور کے اسے براوی ادب نا سے جوانو شاعر سرا کے ایرا کتاب نا مصنف تو یقینا نو انتظار ٹی مرور کے ارا ٹیم نے جوانو شاعرس بن فک تو کنا خیال پائے نیت ننے اسے نیت ننے تو روس کرتے نا اس شاعرس ننے بن بسم اللہ الرحمن الرحیم عرض کریں ارے سخ ساد وفا پٹسنی کشک دا دورٹ صفا پٹسنی ارے سخ ساد وفا پٹسنی کشک دا دورٹ صفا پٹسنی اے لیلا اے مجنو اے وقتا کرادو اے دورے نی نادان پدا پٹسنی ارے سخ ساد وفا پٹسنی مونا عرض سر خلس جوڑ مسر دا استاک اینو دا زنگیا استاتیٹ خدا پٹسنی ماشاءاللہ ماشاء خل جوڑ مسر دا زنگیا استاک اینو خل جوڑ مسر دا استاک اینو دا زنگیا استاتیٹ خدا پٹسنی انا تے ننے دوبارہ بنفس مہربانی سر خلس جوڑ مسر دا استاک اینو دا زنگیا استاتیٹ خدا پٹسنی ارے سخ ساد وفا پٹسنی کشک دا دورٹ صفا پٹسنی مونا عرض سر وہ بندغ نا داوڑ دتر کنیرہ وہ بندغ نا داوڑ دتر کنیرہ دنا ظالم تا سخا پٹسنی کشک دا دورٹ صفا پٹسنی مونا عرض ملخ انت تینا اے عظمت ندیم ملخ انت تینا اے عظمت ندیم دا لوچنگا شارٹ حیا پٹسنی کشک دا دورٹ صفا پٹسنی ارے سخ ساد وفا پٹسنی باز مہربانی عظمت جان ارے سخ ساد وفا پٹسنی کی عشق دا دورٹ صفا پٹسنی دا سکننا انینا براوی شاعر استاد عظمت ندیم صاحب عظمت ندیم صاحب نما باز مہربانی نن نما ٹیم الکون نما وقت الکون دا یخٹی کرے دا یخنگا چرکاتے نن تو طولو کس تو دا کرے ناتینا براوی زبان کی قربانی تننگ نا سے باز بلونت سے انینا سنگتاک دا براوی ادبی گدان نناو نما کلنا گدانے دا گدانے مونی دننگ کے ننے نما سپورٹ نا نما سارنا ضرورت مرو اور کل ہمس نمی خواستے کہ نم ننا چینل سبسکرائب کبو شیئر کبو لائک کبو اور کمنٹس کبو کہ آیا ننے انت کمی ارے ننے مونی انت کرو یہ آخس ننا ویڈیو نمے دو پسند برے رہا نم تینا کمنٹ ساتے بائے دے ننے لکھے نما باز مہربانی شکریہ والسلام